Alors, l'équipe, salam alaikum, bonsoir tout le monde, j'espère que vous allez bien. Alors, sans tarder, je pense qu'on commence. Alors, je me présente, je suis docteur Marwan Elzar, résident en ophtalmologie, actuellement en R3, pardon. C'est-à-dire que je suis nouvellement admis en troisième année et je travaille à l'université. Alors, l'équipe, on va essayer de choisir le même plan intéressant pour l'équipe, mais on va essayer d'aborder la spécialité en trois mots. On va essayer de parler aussi avec les classements et les terrains de la spécialité, d'accord? Les avantages et les inconvénients de la spécialité, puis la spécialité et le futur, et if I were you, et enfin, on va terminer par certains conseils. Alors, si on commence par le premier chapitre, alors la spécialité ophtalmo. Alors, je clique le com. Pardon. Alors, la spécialité ophtalmo, elle est vaste, elle est propre et luxueuse. Alors, je vais essayer d'expliquer. Alors, l'équipe d'ophtalmo, c'est une spécialité médico-chirurgicale. D'accord? Oui, le cursus de résidence de 4 ans, comme l'ORL, comme les autres spécialités, etc. Le passage d'une année à une autre se fait par un examen intercalaire. D'accord? Oui, il y a le DNS comme un examen. D'accord? Après, vous choisissez votre destination. Soit vous restez dans l'État ou là, il y a quitté vers le libéral. Sinon, vous pouvez, c'est-à-dire que vous quittez carrément vers l'étranger. D'accord? Alors, l'ophtalmo, elle est vaste parce que tout simplement, vous pouvez sous-spécialiser dans les différents domaines. D'accord, c'est un côté exploration. Oui, on a beaucoup de matériel. On va citer les échographies, l'angiographie, les PFORG, le BIM, etc. C'est-à-dire, ici, on est capable de travailler comme un radiologue. Aussi, si vous aimez la chirurgie, vous pouvez aller comme un chirurgien. D'accord, l'équipe. Sinon, on est même le volet médical, bien sûr, il est vaste. Sinon, il y a d'autres, c'est-à-dire qui prend, je suis, d'accord, vraiment, c'est une spécialité très vaste, ou bien je peux te bien faire, mais le cher, il y a une sous-spécialité pour te faire. Sinon, il y a quand je suis, tu seras comme un ophtalmologue général ici. Alors, à l'époque, bon, parce que simplement, les ophtalmologues, on n'est pas obligé de faire un examen clinique, il y a les autres appareils, comme l'appareil génitourinaire, d'avoir un contact, mais les sécrétions, etc. Je sais que c'est quelque chose qui est bizarre, peut-être il ne fallait pas la citer, mais quand même, qu'un certain gens, c'est mal à l'heure, mais un bel échange, c'est mal à l'heure, c'est tout. Je sais que, peut-être, je sais pas, un bel échange, les chirurgiens viscérales, les gastrologues, ou les pneumologues, ou les urogynécologues, etc., capables de dire, mais, à quoi m'a c'est une spécialité propre, et voilà. Aussi, l'équipe, c'est une spécialité luxueuse. Pourquoi luxueuse? Parce que simplement, c'est une spécialité calme, d'accord? Il n'y a pas un acide de stress, un échec pronostic vital, etc., d'accord? Un traitement pratique et tout. Et surtout, côté rentabilité. Côté rentabilité, c'est une chose, très importante, d'accord? Alors, bon, bien sûr, lorsqu'on parle côté rentabilité, bien sûr, côté libéral. Le premier classement jusqu'à 120, 130. Ça diffère d'une année à une autre. D'accord, l'équipe. C'est-à-dire qu'on a fait un an, c'est-à-dire 2022, décembre 2022. Pardon, on a fait février 2022. Khalas, je pense 133. Fait l'année qui vient, 2021, khalas, je pense 70. D'accord. L'année qui vient, c'est 130 et quelques, ou presque 40. L'essentiel, ça diffère d'une année à une autre. Par contre, on a fait un an, هكذا شغلك هذه تسمع لي شهادتك مع بعض من اشاك فاين تسيس سبيساليتي بارابور تسمى بارابور لا تسمى دوتر سبيساليتي داكور هذه كل كلاسمون دوكا اذا حكيت الوغ سي ار جي فوزافي 5 تيران بون هاد لي تيران بون سي كوا لا ديفيرونس بيناتهم هاد لي تيران تقدر تقول ils sont sous-spécialisé selon la sous-spécialité d'un médecin chef. D'accord, l'équipe. Maintenant, on a une source. Notre médecin chef, bon, elle est spécialisée, vous êtes, elle est fortement pédiatrique. Alors, on fait beaucoup, ça donne tout ce qui est cataracte congénite, les glaucomes congénites, les malformations, etc. Mais, bien sûr, elle est même usage. Mais beaucoup plus ça. D'accord. Maintenant, un autre exemple, maintenant, Bell Blood,
البروف تاعهم يعني سبيساليز يعني في لو بروبوسيريو سي يعني شي لي جاني فيديو ريتين يعني داكور ليك يعني شاك تيران ابيبل يعني لي سبيساليز في تيل تيل يعني باثولوجي داكور ليك سينو بور لو تيران دو بيجايا حنا في عام نحلو داكور لاني باسي ما كانش سيت فوا جو سي با داكور ليك يعني لو تيران دو بيجايا سا دي بون يعني سا دي بون يعني شاك اني كيف داكور ليك هادو يعني كل لي تيران اللي كانوا في لوفتان الوغ لو بوين سويفون alors, je pense avoir un des avantages et des inconvénients. Alors, on commence. Pardon. C'est pas si bloqué. Ah, il y a un flou dans ça. Alors, si on commence par les avantages. Les avantages, alors, la première des choses, comme on a dit, c'est une spécialité médico-chirurgicale avec des activités très variées. D'accord, l'équipe, c'est-à-dire qu'il y a pour les gens, surtout sur les gens, il y a plusieurs affinités, ou il y a une affinité particulière, une telle ou telle spécialité. D'accord, il y a des gens, il y a un groupe de résidents, ou il y a des décideurs, est-ce que c'est le côté de la personne qui est en contact avec sa malade, ou le côté, c'est-à-dire, est-ce qu'il aime la chirurgie ou non, etc. Alors, l'ophtalmo, il est considéré comme un carrefour. D'accord, c'est معني capable, c'est معني capable de faire les 41, ou يعني vous décidez à l'aise خلاص. D'accord, c'est معني vous décidez يعني de façon à l'aise خلاص. D'accord, c'est معني ما تخيل تحب تخدم لا شيرجي تخدم لا شيرجي ما كش تحب كونتاكت مع مرض تخدم غير صدر يعني سمعت سكي اكسبلوراسيون مثلا كاين هذيك كابينا في الجي يخدموا غير ليكوغرافي وليبيا سيتو هذا ما كان يجي الباسيون يجي لي لاتر اي في ليكوغرافي فور سيكو ولا راديولوج. D'accord, كاين دوتر مثلا يحب لا شيرجي تقدر ابري تولي تخدم يعني كو لا شيرجي. D'accord, c'est معني سيرتان سيرتان اوفتالمو يخدموا مع لي كلينيك يروح غير يوبيريو لهم بوان هذا ما يدير ما يشوف لي باسون يولي غير يوبيريو. داكور ليكيب كاين دوطر ما باليش انا كاين دوطر مثلا اخرين تاع سي بون تاع شكون مثلا تلقاه دي كوتا من لا ميديسين كار على اخر يحل غير لا خاص من دي كابيني. داكور يشوف غير يعني لي باثولوجي سامبل شي حاجه شويه كومبليكي كاش بدا بابيلار شي حاجه ديريكت لا تبوبيتا ميكسش خاص راسو ديريكت يبعث لوبيتا يدير غير لي كوريكسيون اوبتيك ولا يترات يعني لي باثولوجي لي بلي بلي سامبل كوم لي كونجونكتيفيت ولا حاجه سامبل خلاص. الوغ يعني فريمون يعني تعطيك لو شوا داكور تسمى تعطيك لو شوا تسمى ديرها من بعد ابري تخمم براحتك كيما تحب تخير تخمم. داكور ليكيب هذا يعني ستان افونتاج تري امبورتون. لا دوزيام دي شوز لوفتالمو ليكيب ولا باردون قال لك فوزوري لا بوسيبيليتي دو شوازير فوتر كارينير et destination, soit l'État privé ou même l'étranger. Bon, l'équipe, si on commence par l'État, qui m'a dit qu'on malheureusement, on a une grande fuite vers le privé. D'accord, c'est-à-dire généralement, les ophtalmos, dès que j'ai du MSTR au service civil, directement à le privé. Mais il y a, c'est-à-dire que les gens qui veulent continuer le cycle hospital universitaire, l'ophtalmo, ça sera un très bon choix pour vous. D'accord, je sais pas. Un ophtalmo, l'âge de 40 ans, c'est bon, ça a déjà prof. D'ailleurs, il y a un des littéraires qui s'appelle le médecin chef, la force, mais le médecin chef, c'est 43 ans. 43 ans, c'est bon, médecin chef, fais-le. Fais-le, alors, il y a l'État, vraiment parce qu'il y a une grande fuite des ophtalmos, alors il y aura assez de postes de la maîtrise, et même de la professeure, etc. D'accord. اذا حكينا في الكوتي بريفي كوتي بريفي ليكيب بون كيما عندكم دوكا يعني لوفتالمو يعني سي توجور سي سبيساليتي تري دوموندي تري دوموندي. داكور وين يعني سما خدمه فيها بريس ما تدخلش مثلا دوك حنا شكون اللي ما عندوش في لافامي تاعو دايور انا بعدا خدمت في ليبينات شكون اللي ما عندوش في لافامي تاعو ما يمشيش ليبينات ولا ما يديش ليمونت ها داكور مثلا دوكا سيرتو يعني في وقتنا حنا صدر يعني تشكي هاد لي زيكرون هاد لي طابلات هاد التليفون اكسترا يعني هاد الشيء كامل من ناحيه يكون عنده ان روبونتيسمون يعني على اباري فيزيوال. D'accord, l'équipe, c'est la spécialité de l'ophtalmo, c'est une spécialité qui est dynamique et toujours vivante, soit au cas où elle est même le futur. D'accord, l'équipe. Sinon, si on prend un autre exemple, maintenant, la cataracte, qui m'a dit que n'importe quel CGH qui dépasse maintenant 60 ans ou l'autre, là, il y a de la cataracte. Laisse-moi opérer là. Je crois que c'est impossible de transférer. Impossible de transférer. Surtout, donc, يعني, مع l'apparition ou là, l'augmentation des fréquences dans les autres pathologies. D'accord? Comme, يعني, le diabète, comme l'HTIA, etc. Un peu, patient diabétique, les imbus, au moins, chaque année, hein, un contrôle, يعني, c'est chez l'ophtalmo, etc. Aussi, déjà, يعني, même des pathologies, ils augmentent, يعني, le risque d'apparition dans les autres pathologies. D'accord? Comme le cataracte, comme les complications rythmiques, etc. C'est, يعني, vraiment,
يعني خدمة في البريف يعني ما تحبش داكور سينو ثاني ميم ليترونجي ليترونجي باس حنا يعني تو سيمبلومون دروك يعني اون اسي دو اسي دو كولي يكملوا جيست يكملوا الاخر تاعهم يعطيوها ديريكت يهربوا سما بور لي جون سما لي سي با لي حاطين يعني بروجي اللي خاصهم ديميغراسيون في ريسان ثاني يعني ميم هنا يعني نفترمو يعني سيسرا ان تري بون شوا كوف داكور. Alors, si je passe le point suivant, côté la recherche. La recherche, qui te dit que tu as les cours d'ophtalmo, qui te dit que la physio, pas toujours les cours, mal élucidé, mal connu, mal élucidé, mal connu, etc. Alors, yani, les gens yani, qui aiment la recherche scientifique et tout, vraiment, tu as l'ophtalmo, il y en a, il y en a, il y en a, il d'accord. Zid, tu as les quantités stress minimes, pas de pronostic vital. Parce qu'il y en a, il y en a, j'ai comme patient dans les urgences, غير يكون شوية انستابل سير لو بروبليم اوغانيك تبعته يقول روح لاكارديو روح لاريا روح هاي ليسونسيال انا تجيني تجيني اه افيك اسمع افيك ان بونيتا جينيرال اسمع برونوستيك فيتال ما كاينش يعني داكور حنا حنا اسمع حنا يعني ميم لي زيرجونس ولي بري زيرجونس ما كاينش بريسك عندنا غير لا كريس دو جيافا كي كونسيديري كوم يعني اسمع ان سيمي ديرجونس مش شرط لازم نحكي عليك يعني في البريمير مينيت سينو سي بون يعني راح اسمع راح على قسم البرونوستيك فيزيوال Non, d'accord, ils sont généralement yani, des semi-urgences où vous travaillez vraiment yani, calmement. D'accord, l'équipe de stress est vraiment minime par rapport aux autres spécialités comme le pneumonie, yani, les insuffisances respiratoires, le cardio, yani, les arrêts cardiaques. Alors, yani, vraiment, yani, c'est quand même. Zid, la spécialité généralement, l'équipe elle est calme et pas trop chargée. C'est-à-dire que je parle yani, de l'étance, soit yani, du processus de résidence, ou même après yani, de l'assistance et tout. Généralement, l'équipe, le service, elle est légère, d'accord. Sinon, on termine à 14h maximum, à midi, 13h, à 14h, d'accord. On est à peine, tu vois, c'est pas un cas de faire un rapidement. Sauf les gardes, donc ça dépend des terrains, d'accord. Qu'il y a des terrains qui font des gardes monon, ça, j'ai chargé, mais il se passe. Ou qu'il y a d'autres terrains, ils déroulent des gardes binon, ils font une chouïa, je vais vous rapprocher. مي اسمعني اسمعني فاش نقول اسمك راه شوف في بيناتهم يعني ما تبغيش شارجي داكور لك الوغ يعني سا دي بون هاد لو بون هاك زيد بارمي لي بون بوزيتيف اللي حطيتهم ثاني حطيتهم خاص من لو بون دي كونغري كيما دوك ليكيب يعني دي كونغري يعني سون فاش نقول سما سون سما دي زيفينمون وين يورا يعني لو بارتاج دي زيكسبيريونس دي كرون سيفتالمون D'accord, c'est la façon des grands femmes, ils vont partager les deux expériences, etc. Vraiment, il y a dit, Haja Haïda Bibsa. D'accord, l'équipe, ou même pour les gens qui aiment tout ce qui est tourisme, etc. Alors, là, l'Oftalmologie, chaque année, la moindre des choses, on fait à la fin des congrès par an. D'accord. D'ailleurs, il y a presque tous les villes, toutes les villes de l'Algérie, de l'Algérie, de l'Algérie, de l'Algérie, ici, à Algérie, City, puisqu'il y en a partout, ou même à l'échelle internationale. D'accord, l'équipe. Elle est vraiment les congrès qui couvrent et tout. D'accord. Zid, pas de concurrence avec les autres spécialités. Donc, qui m'a vocabulaire, bon, je vais oublier seulement, qui est un équipe à l'orthopédie, ou quelqu'un qui est capable de nous faire comme des rhumatologues, ou là, qui m'a dit les médecines, d'accord. C'est maintenant, c'est les internistes, les qui t'aiment, tabib, fèche. طبيب داخلي مختص في امراض القلب والسكري والمعده والكبد يشبدهم كامل صدر حرق لا كارديو حرق الاندوكرين حرق مع بعضها هذا احنا في الفطالمو ما كاينش يديك لي مالا تاعك راه كل واحد يدير فوندي يقول لا نحتاج الفطالمو سي الفطالمو تحتاج حاجه تبعثها لي انا ما كاينش واحد يدير لي مالا داكور ليك الوغ يا با دو كونكيرونس افيك لي زوتر سبيساليتي بلا ثاني حكيت الدرماتو مع لي ميسان جينيراليست مي كي فون هكا دي فورماسيون شويه هكا ويجي يخدموا لي سيتي ثاني ايتترا داكور C'est des questions, yani, sans cacher, ou là, yani, sans entrer dans les détails. Donc, côté rentabilité, l'ophtalmo, yani, c'est pas une spécialité, il est plus rentable. D'accord. Surtout la chirurgie. D'accord. C'est vraiment, yani, elle est très rentable. Zid. Donc, si vous voulez, on passe les inconvénients. Alors, la première des choses, bien sûr, l'équipe, yani, l'ophtalmo, ça va, yani, le volet chirurgical, comme n'importe quelle spécialité chirurgicale. La formation, elle est dépendante aux innés. D'accord. Ça se fait pas. ولا سي با لوجيك يعني دوبيري ان باسيون تاع جام اوبيري دماغك ما تقدرش لازم يعني كلكا كي ديجا يعني اكسبيرمونت يعني يعاونك وينعرفك ايتترا دونك يعني لا فورماسيون في لا شيرجي اللي ديبوندونت بزين داكور ليك يعني كونترالمون لي سبيساليتي ميديكال مي كاباب تريفيزي وعدك وتتفورما وخلاص مي هنايا الوغ في لا شيرجي يعني فوزيت ديبوندون
votre prof et ça va être comme vous. La chose deuxième, l'équipe, le côté pédagogique. Le côté pédagogique, les cours sont assurés par les résidents. J'ai mis un deux points d'exclamation. C'est bizarre. Je ne sais pas s'il y a d'autres spécialités qui font la même chose. Les cours, c'est les résidents. On qui prépare les cours, on présente au badana. Bien sûr, il y a un prof, il y a un encadrant, ou il y a un qui va encadrer avec la science. Ou l'un des plus cours. Bon, ça doit se mettre deux volets, capable d'avoir un point négatif, qui est capable d'avoir un point positif. Un point positif, tout simplement, pour les gens qui veulent continuer le cycle hospital universitaire. Genre, c'est une occasion même, c'est un échange entraîné, c'est une présentation, etc. Ça, c'est une chose que j'aime bien. Mais en même temps, donc, en tant que résident, tu présentes le HD Québec, le stress, etc. Ou le même que tu as assisté, c'est vraiment une grande différence. Tu as avec un prof qui est sous-spécialisé en pathologie ou avec un résident. C'est une grande différence. Alors, on est vraiment le côté pédagogique, là-dedans, ça veut dire qu'il pose un problème. Hein. Il pose un problème. Il y a un externe de sixième année, TD, il aura du rôle en prof. Du rôle en prof. Maintenant, il y a un résident. Mais qui sera un collègue ma flacon, ça veut dire que c'est le résident qui va faire le cours. C'est un peu bizarre. Mais comme vous le savez, le raisonnement, c'est comme vous allez entraîner, etc. Je dois faire les présentations, après se mettre des vidéos, se mettre en cas où vous allez se mettre des assistants et tout. Même chose, on est fait de côté. Fait de côté, mais ce n'est pas toujours valable. L'essentiel, alors on a généré un compte. Le troisième point, un examen chaque année sanctionné. Et ma bonne équipe, elle est la plupart des spécialités, ils font deux examens. Un examen de première année, qui est sanctionnant, on met du MS. Alors, chaque année, on fait un examen intercalaire. D'accord, un examen intercalaire qui est sanctionné. C'est ma deuxième, je la troisième. Il faut un examen. Maintenant, je t'avoue. On a dit, bon, c'est vrai que ça, c'est une source de stress et tout. Mais en même temps, tu es capable d'avoir une certaine positivité. Parce que les autres, il faut un examen. L'un d'eux, l'autre, mais il ne faut pas du MS. C'est-à-dire que du MS, après, il sera obligé de réviser quand même les années. Par contre, chaque année, vous faites un examen. Après, il faut du MS, il faut déjà raccourcir les cours. Après la préparation du MS, elle sera plus facile. D'accord, l'équipe? Alors, comme vous le savez, l'examen chaque année est capable de trouver un point négatif ou un positif. Ça dépend de la couleur que j'ai choisie. La quatrième des choses, formation, la formation par rapport à les autres pays. Il y a des équipes, bon, j'avoue que c'est ma Lufthansa, lorsqu'on compare le niveau de Lufthansa par rapport à les pays européens, etc., Harbin, même qui bouche, Harbin, d'accord, la formation par rapport aux autres pays, ça pose un problème. D'accord, ça pose un problème, mais en même temps, تقدر تجيب فيها سيكون بوزيتيفيتي ثاني داكور نعطيكم ان اكزومبل مثلا حنايا ولا مثلا صدر عندي سي جو بار دو فاسون جينيرال كيما قلت يعني جينيرالمون لي زوتر بي يعني هاربين علينا يعني سما سوا في تكنيك شيرجيكال سوا في سما في سما في زفاراي اتسيتا الوغ انت سما لو فات عندك سيغتان فولونتي تاع تخرج دير دي فورماسيون داكور ولا تجيب ان تيل او تيل اباري تجيب داكور سما كي تجيب انت يعني حتهرب علينا فاش نقول خاص مع لي كوليك اللي كانوا معاك وصح سي ان بوان نيجاتيف مي كيما قلت لكم صدر يعني اي بوز اسمه ولا يخليك سما تاع يخليك انك تهرب يعني على خاص مع لي زوتر كوليك مثلا نعطيك من اكزومبل مثلا كيما خاص كيما حكيت على شيروجي ريفراكتيف لا شيروجي ريفراكتيف ما كايناش في ليطا داكور في هذه صدر يعني خاص مع لي زوتر بي اللي بداو قبل نيتو الوغ دوكا واش يديروا الاخر لي كابينور ولاو هما يخرجوا يروحوا هايور d'accord, la France, l'Espagne, etc. Ils font des formations, d'accord, chez là où les appareils tech moujaouna. D'accord, c'est ma gré, harbo, l'État, etc. Comme tu veux, c'est ma joie, je peux te dire, il est capable d'être dans un point positif parce que simplement, qui dit, je dis d'intérieur, tu dis, rien d'extrême, tu dis, t'es le dominant, ou tu dis, t'es l'extrême. Voilà. Zid, le cinquième point nécessite un certain budget pour commencer et avancer dans votre carrière libérale. Là, il faut faire un examen clinique, mais c'est lui qui n'a pas fait. Donc, je vais chauffer un poisson comme ça. C'est lui qui a moins de choses. Il n'a pas fait, on l'autorise.
D'accord. Mais si vous voulez la vérité, lorsqu'on compare cette chose à une autre spécialité, donc après, il faut un budget. كيفاش بلغ سميتها بي جي مينيمال كيما راه كارت دوكا كيحل كابينات تلقى عنده اسمه راه خصم هذاك راه خصم ليكوغراف تاعو دونك دوكرينو كيف كيف ايتترا صدر دوك يعني نيمبورت براسك نيمبورت كيف كابينر لا موندر دي شوز لازم له ان بي جي اونتر 300 500 مليون داكور سمعني براسك يعني حتخلص علينا كيف كيف داكور يعني حنا في الفارما حنا سي اون اوبليغاسيون لازم ديك لا موندر الاخر سمع كاين هذا لكم يعني لا موندر دي شوز هذيك لا سون مي ثاني يعني سما باش نقول صدر يعني لي جون يعني اونتر بارونتيز اللي فاش يقولوا زوالي يعني تو فو انكيتي با فهاد لو بوان باسكو سامبلومون لورسك فو كومونسي لو رومبلاسمون ولا لي رومبلاسمون يعني شي لي كونيك يعني هذيك 300 مليون ولا 500 مليون واحد تجيك ما كاين والو تخدم معاه مع نص تجيبها وخلاص تحل الكابينه تاعك سي فاسيل داكور يعني مش معناتها لازم تكون عندك ولا ما تقدرش تخدم نو فو كومونسي بار لو رومبلاسمون شي لي كونيك داكور نو باغي مونس عامل خلاص ولي حتى انت تقدر يعني تحل الكابيني تاعك وتافونسي بشوية داكور ليكيب لو بوان سويفون بون سيت اون سبيسياليتي ديبوندون دو زوطر سبيسياليتي ديبوندون دو زوطر سبيسياليتي باسكو ليكيب يعني كون فوسافي يا اسي دو باثولوجي جينيرال كي سيكسبريم بار دي سيمبتوم اوكيلير ولا يعني دي سيمبتوم يعني اوفتالمولوجيك داكور ليكيب يعني كوم لي زيفيد كوم لي فاسكولاريتي اكسيتيرا هنايا يعني جو سوي ولا هنا يعني جو سوي اوبليجي دو دوموندي دي زافي من زوتر سبيسياليتي زافي يعني في الريماتو زافي ميديسين انترن بلوبو اتسيتيرا داكور غاسترو ايتو داكور الوغ يعني هنايا سي تي سبيسياليتي كي ديبوندونت او زوتر سبيسياليتي مي او ميم طون هادوك لي سبيسياليتي ثاني راهم ديبوندون لينا حتىهم راهم ديبوندون لينا باسكو سيت مثلا لي تال او تال باثولوجي مثلا ان كونيكتيفيت ولا مثلا في الريماتو هو بعد حيحتاج يحوس على لي كومبليكاسيون اوكيلير حيعاود يبعث هذه ليا D'accord, c'est ma yani, on est, c'est ma on est dépendant par là. Zid, parmi les points négatifs d'équipe, côté matériel dépendant. Tu me connais à l'oftar, on a besoin de matériel, impossible, c'est sans matériel. Et le problème, c'est que les empannes. Les empannes qui m'avaient connu à l'état, il faut être un appareil empanne. Béchiado, j'ai vu que c'est toujours un béchiado. D'accord, on fait que le système fait 4 ans. C'est ma capable de classer les commandes, elle a géré un appareil à compagne. D'accord, l'équipe. Alors, là, يعني سي ان بوان تري امبورطون صدر يعني دايور يعني سما افون دو شوازير لا سبيسياليتي ولا لو تيران دو بريفيرونس بلا حضر مطلع على لي تيران اي فو فواي سو فو هاد لو بوان نزيد ليكيب ثاني بارمي لي بوان نيجاتيف ولا زانكونفينيون جيمي لاباريياج موديرن لاباريياج موديرن شغل لاباريياج ما يحبش توجور يا دو نوفيل جينيراسيون فوشمون كان تمسي دوك لاباري تاعنا مثلا نوصي ديريير جيناسيون دوك خاصنا 2023 بيفو توج 2 ans 3 ans يخرج على نوتر خير عليه سما باش تعاود تلحق على النيفو نتاع لي زوطر لازم تلقى راك يعني تعاود تشري على نوتر اباري داكور سمعني في هاد لو كونتي ثاني سي بارمي يعني بوان نيجاتيف مي يعني هادو كامل كيف ما كاين والو باسكو يعني كامل يعني عندنا دي سوليسيون دي تو وفريمون يعني لي زافونتاج يعني انسان يعني فاش يعني المهم لي زافونتاج هاربين بزاف على لي زانكونفينيون كنحطوها ليك تاع تعبكري كي كنا صغارين قلت قارن بين العددين اكبر ولا اصغر ولا تساوي اومي كوم سا لي زافونتاج هاربين بزاف على لي زانكونفينيون داكور هاي جو باس اتون شوف ما حبش يفوت بون لو كاتريام شابيت لا سبيسياليتي اي لو فيتور باردون هاي يفوت صاحبي Voilà. Bon, la spécialité et le futur. Bon, l'équipe, normalement, je parle à la on a une spécialité dynamique et vivante. Qui m'a dit, ça veut dire, pas comme certaines spécialités. Qui m'a dit, à l'anatomie, je suis tout à l'heure. Les Américains, les anatomistes, le passage des 5 ans ou les 6 ans, il faut juste avec la force de l'instruction, il faut carrément les anatomistes à l'offre de les autres spécialités. Alors, l'équipe, l'offre, c'est logique. Si ma spécialité demandée, et comme on a dit, elle sera encore plus demandée. على جال هاد لا تكنولوجي اتسيتيرا على جال سمعنا مثلا على جال فاش نقولو خصنا نزوطر باثولوجي يعني كي دون دي كومبليكاسيون اوكيلير اتسيتيرا الوغ فريمون يعني سي سبيسياليتي ديناميك سما في الفيتور ما تخافش من على 30 و 40 طون لوفتالمون توجور يعني ال سرا لي سبيسياليتي تري دوموندي زيد لا دوزيام دي شوز زيد شو شفت ايفوليسيون تري رابيد دو تو سكي كونسير لابارياج لي تكنيك شفت هذا الاخر بون اسمع ليكيب يعني كوم جي دي فهاد لو بوان قلنا دوكا سمعني في الفيتور
les appareils d'Adoka 2023, chez les certains, mais après, من على 10 ans, حتلقاهم زي خلاص. تسمى تلقاهم هاربين خلاص. كيما حنا دوكا كنهزو مثلا النوسيتي مثلا تاع سيبا تاع مثلا تاع 2004 مثلا تاع 2010 ولا 2005 ولا تحس ان كرون ديفيرونس من كوتي كاليتي كوتي افيكاسيتي اكسترا فريمون فريمون ان كرون ان كرون تسمى ان كرون ديفيرونس. ميم ثاني في لي تكنيك تسمى فقط في التكنيك شيرجيكال يقول لك بلي فوالا افون 5 كنا نخدمو كوم سا دوكا اكتويلمون فور شتي تيري تنرو كوم طاسون السمانه اللي نخدمو كوم سا الوغ فريمون يعني نختارمو اي دوات اتر توجور اجور سي بور سا كو يا ان انتري تري امبورطون هادوك لي كونغري داكور لي كونغري هادوك فريمون يعني اللي واحد لازم ديما يسمى ياسيستي لهم باسكو توجور يعني تاسيستي تسمى تعرف تو سامبلومون كيفاش نقول خاصني زاكتواليتي نتاع تسمى تاع لا سبيسياليتي زيد كوتي ليبرال اونكور با ترو شارشي داكور يعني كونسيبت سبيسياليتي مثلا تلقى عندكم خير لا سبيسياليتي تاعو ومن بعد تسمى تقرا الكورسيس 85 اون من بعد تسمى كيلحق الوقت الصح تسمى كيكمل السيرفيس تاعو ولا تسمى كيكمل السيرفيس تاعو جاب ديبلوم كي جاي يخرج مثلا تسمى كونتي ليبرال لقاه سي بون راهو ساتوري حنا نو كيما قلنا ليكيب يعني نفطر مو توجور يعني سي دي سبيسياليتي دوموندي والكونتي ليبرال توجور يعني اون دوموند اون دوموند يعني لي جوستومون فوالا. Et si je passe sur le point suivant, if A were you, pardon, équipe. Bon, la première des choses, écrite, on a jamais fait ce que vous, ce que vous aimez, Bon, être héros des spécialités, les goûts, سمع لا خصنا حكايه لي بارون ولا حكايه لا سوسيتي جي في لا يعني لا خصنا جي في فير انتر دي سبيسياليتي على جال باش يقول لي هذاك بلي راه طا ولا على جال مي بارون سي هذا من الاخر فات سو كو فو زي مي تحب لوفتالمو دير لوفتالمو ما تحبش لوفتالمو ولا تحب اونوتر سبيسياليتي دير هذيك لا سبيسياليتي اللي تحبها داكور اسيي دو سو ديبلاسي او تيران افون دو شوازير فو كونسورس كوم جي دي ليكيب يعني الفو فوار سمع لا خصنا لي تيران تاعك لونتوراج بيرسونيل les appareils, etc. Alors, c'est un point très important. D'accord, avec n'importe quelle spécialité, hein, essaye de se déplacer au terrain et voir sa dernière avec le terrain interne. D'accord. Le point suivant, n'écoutez pas, n'écoutez pas les gens négatifs qui donnent des avis subjectifs. Parce qu'il y a certains gens d'équipe ou certains candidats qui sont parce qu'ils ont des conflits personnels مع لي بروف ولا مع لي كوليك ولا يجي يخسر لك الاخر يجي يقول لك بلي فوالا هذا اللي راه عيان ونخطيك وجو سي با كوا وهو تاع شغل باسكو عنده برك كونفلي بيرسونيل مع هذاك الاخر يعني مع هذاك البيرسونيل داكور ليكيب الو هاد دو بوان اسي فريمون يعني دو ميتريزي اي دو ديستينغي داكور لي زافي سيبجيكتيف من لي زافي اوبجيكتيف سيبجيكتيف اوبجيكتيف داكور ليكيب الو يعني فريمون اسي دو بازي على هاد البوان باسكو يعني تسمى كي تشوف هكا ما تلقى حتى واحد راضي على الاخر تسمع لو تيران تاعك كي تحوس هكا وهكا تلقى في شاك تيران تلقى لي يشكي من الاخر تجيب واش حبيت نيمبورت كاين تيرا تلقى لي يشكي زيد لي جون كي نون با اونكور دافينيتي ولا او كونترير عندهم بليزيور افينيتي فات لوفتامو كيما قلت لكم ليكيب يعني لوفتامو يعني اسرا كونسيديري يعني كوم ان كارفور صدر انت ما عندكش لافينيتي ديال انت ولا تل سبيسياليتي صدر انت مازال ما ديسيديش اسكو تحب لاشيري جو ولا لا تحب لو كونتاكت مع بين سامارا خاص ما نحكي لا خاص ما تاع كونتاكت مع سامارا دو نو الوغ يسيد هنا يعني دو شوازير سمع لي لوفتامو لوفتامو راح تعاونك بزاف سمع كي تقرا لي كاترون تاعك هذوك راح تزيد تفهم روحك بيان وتما يعني راح يكون عندك توجور لا بوسيبيليتي دو شوازير فوتر افينيتي داكور ليك اذا دوكا ما بانتش نورم ابري تقدر تخير يعني كيما تحب ما تكمل لي كاترون تاعك ومن بعد تما تخير براحتك داكور تخير يعني واش راك حاب تخدم فوالا اي زيد بون هنا نورمالمون هذا واش كاين بون دخلنا لي بوليسي كونساي بون جي ميكسيكتي باسكو لا فيريتي هنا بون ديال بو بريباري تو غير غير لاشي هذيك كنت فيهم داير هاكا هنا واش كتبت في اخرى بون جي ميكسيكتيز نرجع بون كوم جافي دي de se déplacer au terrain et d'établir une liste des spécialités qu'on peut choisir. D'accord, les deux, c'est un point très important. C'est un hard le choix direct. Bon, tout le monde, je sais que ça devrait être encore avant le test et tout, mais l'essentiel est de se déplacer au terrain et d'établir une liste des spécialités qu'on peut choisir. Dans un hard qui gère la répartition direct,
جيب معاك الورقه تاعك داكور في تاعك وتكتب فيها تو سكي سبيسياليتي اي دو بريفيرونس سبيسياليتي تيرون يعني سي كوزيت انتريسي بار يعني بار لي تيرون يعني تكتب تكتب سبيسياليتي تيرون باش يعني تكون اورينتي قال هذه ما كانش خلاص هذه الناحيه الناحيه يعني نتاع فيها ما تجيش تاع تمشي هكذاك ومن بعد عليك كاباب تخلص عليك انتريو تاع سبيسياليتي اللي كاباب حتندم عليها داكور ليكيب زيد لو بوان سويفون بون ايسيي دو شوازير اون سبيسياليتي كي فو كونفيان سور تو لي بلان فيزيك موراليك داكور ماشي انت اذا عندك مرض كرونيك ولا تروح انت تخير لي بين اسم سبيسياليتي فاتيكونت داكور ماشي انت اذا عندك بروفيل سيكولوجيك بارتيكوليزم ديما راك ستريسي ديما عندك مود ديبريسيف ايتترا تروح دير لي اونكولوجي ولا دير لي اسم سبيسياليتي اللي فيها توجور خصنا برونوستيك فيتال اونجاجي داكور كيساي توجور يعني دو شوازير يعني اون سبيسياليتي يعني كي فو كونفيان يعني سيرتو لي بلان داكور ليك وزيد ثاني مي او ميم طون نو با سو فيكسي سور اون تيل اون تيل سبيسياليتي داكور ليك باسكو سيرتين جون اللي يقول انا نحب هادي ولا ما كانش هادي ولا ما كانش اوكي ماشي مشكل تحبها ديرها ما قدرتش ديرها معليش تحب تعاود تست عاود تست سي با بروبليم ا كونديسيون كو لا سونتي مونتال تاعك ولا سونتي فيزيك تاعك تكون كونسيرني ماشي تلعب على هاد لي دو باش دير هذيك لا سبيسياليتي داكور سينو اذا شتروح بها كاش يقولوا اسمع انا خاص ما تلعب على المورا تاعك اسمع خاص لا خاص لا بيسوسيال تاعك راح تستهلك فيزيك مون ايترا يعني تقدر تخير دوك سبيسياليتي تو سامبلومون ماشي شرط يعني هذيك لا سبيسياليتي ولا ما كاينش فوالا جيسبر كو سي تي بينيفيك نورمالمون جي تابعني الوغ سي فوز افي دي كيسيون مرحبا بكم اي فوالا انور اسكو زيت لا وي دكتور ربي يحفظك ويبارك فيك سيتي بيني فيك ان شاء الله بارك الله فيك جيسبر كما تقول شحال جبت الوقت سافا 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 اونكو سي لو ديرني جور ان شاء الله دونك فوالا فوز انكيتي با دونك لو جروب هذاك نوار حسن هنا حسن الحيه حسن حسن هو ان شاء الله ما يزعف لا لا ما يسراش بروبليم ان شاء الله دونك ذا مينيو جروب هاك تلقاه اون نوار هذاك اللي تخرج فيه الميساج كاين بتيت كيستيون اوسو كاش قالت لك لا بريزونطاسيون دي كور كونسيرن تو لي تيران هذا هو الحل هذا قلت له فوالا اكزاكت هذا هو هاكا ها تعرف تو لي تيران وي دوكتور الوغ داير يعني La présentation du cours. Bon, on a fait tout le monde, ça veut dire après le CP. Chaque année, c'est ma tour à l'intérieur de tel terme. Donc, on a fait une première année, on a fait une deuxième année, on a fait une deuxième année. D'accord, tout le monde, trois années, on ne sait pas. D'accord, ça veut dire tout le monde, tout le monde, chaque année, tu vas à l'intérieur de tel terme. D'accord, oui, l'équipe de avec le terme, qui seront les encadres. D'accord, les encadres, on est à le cours. D'accord l'équipe. Ou la présentation, oui, elle concerne les cam les terrains ou cam, yani, les cam les terrains, on a d'accord. D'accord. Dites, docteur, quelles sont les spécialités des dirtuhum dans la liste? Vous n'avez pas, si vous n'avez pas d'ophtalme. Bon, maintenant je vais faire. انا شوف دي ديبي ملي كنت سيزيام اني لونس جي في لو موديل دو لوفتالمو يعني ثم من الاخر ما كنت حاب ندير لوفتالمو داكور لوفتالمو صدر يعني كما قلت لكم باسكو يعني بون لا فيريتي باسكو اني جيم بزاف لا شيروجي الوغ تما تسمى خصني جي ديسيدي دو فاد لاخر لوفتالمو لوفتالمو مي ما كتبش عليه تما في هذاك الوقت تسمى افون دو شوازي راكم على بالكم الحكايه تاع لي بارون هذه كارديو منا ومن الناس ما كيتحوس تاع الحكايه تاع لا راديو اي تو سي فوري لا فيريتي لا فيريتي لا فيريتي شغل كنت حاط في بالي بلي اوفطالمو بعد كذا ما كان تسمى الاخر اللي كاتبهم هكذا برك حاجه خفيفه مي كنت حاط في بالي سي اوفطالمو يعني الحمد لله تسمى في هذاك الوقت تسمى الكلاس تسمى كي شفت يعني ابوبري يعني كيفاش لي تيران اكسيتيرا كيفاش حبستيتو يعني تما يعني كانت اوفطالمو براسك مضمونه والحمد لله زيد دونك ان سيستيم دو روتاسيون في لي كور وي دكتور وي وي سي سيستيم دو روتاسيون شاك سيمين اون في ان كور داكور اي كل مره يعني نسيرو لي كور نخدمو يعني بلاخر نخدمو بال فاش نقولو اسمع يعني بار اوردر الفابيتيك داكور قال سي با باسكو الاخر يعني ما متعب لي يقرا معانا بليدا ومن بعد زعما بجايه ومن بعد تحتها شكون مصطفى
ساعه احنا بنمسيوس ومن بعد مستافا ومن بعد مهم يعني النورد الفابيتيك اشاك فوا يعني انتيرا هو كيف بريزونتي لو كوف زيد لي زيكزامان سون ديفيسيل اي سورتو كونسيرنون لو كوتي بسيشيك شاك اني ان اكزامان سونكسيون بون لا فيريتي كيما قلت لكم لو كوتي بيداجوجيك لي بروف تاع الافتارمون سون تري سيريو يعني احنا ايماجين ميم لي لي صدر يعني بسم لي زيكزامان انتركاني ايماجين يخدمهم كيما الباك يكوبيو لو نون بيكوريجيو دو فاسون انونيم داكور صدر يعني فريمون لازم تقرا من الاخر كان بصح من طون يعني سوني با زين سبيساليتي يعني اسي شارجي ولا لي بور عندك انت لو تيليبور تقراهم بيان تروح تفوت نورمال داكور سما اللي يقرا يجي مش معناتها اه لي جون هادوك اللي ما يقراوش كاريمون هادوك يعني كي سما كي سما كي رات لو راني سينو يعني سيرار وين سيرار سيرار وين سيرار جينيرالمون هادوك يكونوا عندهم دي كونفلي مع مع لي بروف سينو يعني جينيرالمون ما تصراش داكور مي لازم تقرا داكور باسكو من الاخر تقرا ما تقراش ما تجيبش فوالا زيد دكتور كريسيس بندرنام مسيبا زيد ديتا ما سيستم دو ترافاي كومبيان دو غارد استرينت ايتترا سيستم دو ترافاي اي تي ميم بور تو لي تيران كيما قلت دكتور دكتور انيتيا بون حكيت لي كارت سا ديبون لي تيران قلت كاين دي تيران لي غارد تاعهم يديروهم دي مونوم يديروهم مونوم داكور مونوم يمكنو اسباسي صدر يديروهم شاك 15 شاك 14 داكور سي سي غارد يعني في كان جو معناتها في ان مون تحتك ما با دو غارد داكور مي فريمون كي دير هذيك لا غارد ما حتكون غارد شارجي داكور سينو وكاين دوتر تيران كي فون دي غارد تحي ديرهم دي لاخ بينوم دي بينوم ثم لا غارد تجيهم شاك 9 شاك 10 شاك 8 شاك تيران والسمي ليفيكتيف اللي كان عندي داكور فوالا لي سيستيم دو ترافاي ايتيل لو ميم بور تو لي تيران وي برسك حنا في الاوفتالمو شغل عندك سمي لي 5 جور تاعك شاك جور تكون يعني افيكتيف ان تل تل يونيتي داكور برسك يعني في كامل لي تيران علاش عطيكم علاش باسكو سامبلومون كامل هاد لي ميسان شيف اكطويلمون اللي حاكمين هاد لي تيران كامل تاع فرد ايكول كامل قراو هنا في بيمسوس داكور يعني في هذاك الوقت قراو هنا في بيمسوس يعني قراهم نفس البروف الوغ يعني مثلا حنا مثلا سوج مثلا سوج برون ان اكزومبل نوتر سيرفيس انا مثلا لو ديمونش جو سوي افيكتي في الاخر يعني في السمر الاخر باردون جو سوي افيكتي في اسمو في اسمو في البلوك انترن داكور ولا بلوك سنترال داكور وين صادر يعني هاك تدخل النت مع البروف ايتترا ولا كاباب يعني في فات مام يعني صادر يعني سيرتين شيروجي داكور مثلا لو لاندي يكون افيكتي في كونسلتاسيون داكور وشاك سيرفيس باسكو حنا لازم نسمي ديزيني دي سيرفيس اون سيرفيس فام سيرفيس اون فون ايتترا مثلا هنا سيرفيس فام يعني اون في يعني لا كونسلتاسيون دو بلوكوم داكور زيد لو ماردي يكون افيكتي في لو بلوك اكسترن بلوك اكسترن ولا يعني اسمو لو بلوك يعني ديزيرجونس وين اون في يعني لا تي شيروجي باسكو شيروجي دو ptosis et des CR etc. Et on a fait même les ablations de fil et les filles et tout. D'accord. Le mercredi, c'est exploration. Exploration, oui, on interprète tout ce qui est aussi des champs visuels, en géographie, etc. D'accord. Et le jeudi, généralement, il est sacré pour la matinée, la visite. D'accord. Oui, on fait la visite, on fait le service. Et l'après-midi, il compte les colloques. Les colloques. Les colloques, ça veut dire qu'on présente yani, les cas les plus difficiles sous forme d'un cas clinique. D'accord, si on a un tel ou tel malade, hein, je ne sais pas, yani, c'est les cas les plus difficiles, ou les plus rares, ou yani, les plus intéressants. D'accord, c'est présenté yani, sous forme d'un cas clinique devant les collègues, les malades, le prof, etc. Yani, vraiment, yani, c'est quelque chose qui est bénéfique. D'accord. Zid, s'il vous plaît, le classement des terrains par ordre de mérite. C'est-à-dire, ça dépend que l'âme ou généralement ils sont parmi d'accord généralement ils sont parmi mais l'un mais t'as ni que c'est ma que l'âme qui fait je m'étais dit que nous sommes qui maintenant là actuellement les résidents qui sont معنا اللي راهم في بارني ايماجين شكون هما اللي كلاس الاولين خلاص واللي كلاس الاخرين خلاص داكور تما مخلصوا داكور كيما حنا فهمنا سمعنا بارني بون الاول هز بارني جو بونس دكتور في كلاس 3 On va dire au bout de certains temps. On va dire d'autres classements sont équivalents. D'accord, c'est mais ça dépend de l'équipe que j'ai dit. Mais ils sont savants comme ça par les gens qui se voient le haut. On va te parler entre le bled, Ashia, Nims, Mustafa, etc. Chacun fait chier. Parce que à part qui était en bouche, chacun change son. D'accord, chacun change son côté distance à l'heure, côté non formation, etc. D'accord.
وجينيرال يعني في شاك تيرام هذا يعني اللي انتريس باسكو يعني كان بريس يعني كان دي ريزيدون تاع كان هذا الدير يعني كان تلقاه يعني ساتيسفي يعني في الارتيرا داكور يعني كان تلقاه ساتيسفي في الاخر يعني في الارتيرا. والحاجه الثالثه اللي ما قلت لكم مش قلت في لما قلت لكم تقول على خرص معي على خرص معي جيسيتي في اسمه ديزين كونفينيون قلنا بلي مالوريزمون الافتالمو يعني كوتي فورماسيون اللي شويه روغاردي باراكور زوتر بي اسمها دير في بالك انت يعني كيلكو سوا لو تيرا اللي راك كي تكمل لي كونتاكت دير في بالك بلي ماكش حتخرج من الافتالمو ماكش من الافتالمو كيلكو سوا لو تيرا اللي راك فيه ميم اذا كنت تخدم بها ميم اذا افونسيت بها كلشي ماكش يعني حتخرج يعني من الافتالمو يعني هذاك الميم اللي كنت على زوتر افتالمو اللي راهم كاينين دوك داكور سي باش تلقى النيفو تاعها تو سامبلومون يعني دي سرا اوبليجي يعني دو كيتي لو بيي تروح عليه دير دي فورماسيون سوا في اسبان في الهند اكسيتيرا داكور سوا دي فورماسيون بيونت مي كيما قلت لكم يعني تسمى كوتي لاسون هذيك سي فاسيل باش تجيبها سيت ان رومبلاسمون برك تخدم شويه تجيبها نورمال اي فوالا سما حبيت نقول لك بلي سي ريكوبيرابل داكور سمعني ميم اذا ما تعلمتش في التيران تاعك ولا ميم اذا ما كنتش صادر يعني ما عندكش املا خاص ما خاص من بون فولونتي يعني فطر صدر خاص من ديرو فطر كيرسيس دو ريزيدانا يعني ابري لورس بو فات دي فورماسيون حتعاود تتعلم كلشي نورمال خاص فوالا هادي الو زيد سي با ما هي با دوتر كيسيون كيل سون لي سو سبيسياليتي كون بو فير اون دوور اون دوور دو لا شيريجي بون دكتور اسمع حمزاوي بون هو سوي فولي لا فيريتي دي هادي تقدر يشوف تسمي نيمبورت كيل باثولوجي السرا كوم سو سبيسياليتي داكور يعني السرا كوم سو سبيسياليتي مثلا كاين دي زوفتالمو ولا دي بروف سبيسياليزي غير في زيفيت فييت هذيك انت تقراها تيترا ولا كوم كول برك بصح باش تعرف لا كوز ديال الفييت هذيك كان بريسك كامل لي مالادي اه سيستيميك ولا لي مالادي جينيرال اي بو توني ان فييت باش كيما مالادي دو كورون ار سي اش اه لي كونيكتيفيت لي بيير لو بيس مهم كامل لي مالادي بريسك يعني كابابل يعطيك ان فييت داكور. مثلا بارمي لي سبيسياليتي كما قلنا صدر يعني سيون مثلا جو سي كو انت قلتي صدر اون دوور دو لا شيرجي مي غير لا خاص ما فاش قلت اسمها اسمها غير هذيك لا شيرجي الشيريجي هذيك بعد ديجا راهي حصلها مثلا غير البلوغون برك مثلا كاين سيرتان بروف كيما قلنا اسم سبيسياليزي غير في الشيريجي دو لونفور بين اي لوبير يعني لي كاتراكت كونجينيتال بلوكوم كونجينيتال بلوس كيما مثلا لي سون سبيسياليزي يعني مثلا في الشيريجي في تريوريتينيان داكور كاين دوطر لي سون سبيسياليزي في لوكيلوبلاستي في الشيريجي بوبيير ايماجين لي بوبيير سيتي سبيسياليتي ونزيد لك لا سبيسياليتي دي بوبيير هذه سيتي سبيسياليتي تري دوموندي دوكا وكومبيان دوفتالمو كيف فوالا خاصنا لو كيلو باستي في الجيري كان كان من قطره ولا كانت ايسي في الانجي كان واحد دو ولا دو كان جو بونس في اوران ثاني واحد ولا زوج سي تو صدر ايماجي سما كيكون عندك كان بروبليم هكذا استيتيك كان بتوزي سو الكتروبيون ولا اكسيتيرا سما فليك كا كومبليكي شويه يعني لا بليبار دي جوفتالمو ما يقدروهمش يعني حيبعثوهم لهاد يعني لهاد سما هاد لي جوفتالمو يعني سو سبيسياليزي داكور اكسيتيرا. المهم برسك يعني كامل نيمبورت كيل كيفاش نقولوا كور هكذا ولا شابيتر يصلحكم كوم سبيسياليتي يعني حكايه تاع الاخر سمع الاخر لي باثولوجي لا خصنا نورولوجيك لا نورو افتان لا نورو افتان ما يخلي هذيك وحده راهي بحر خلاص داكور. زيد اسكي ليا دي بروبليم ميديكو ليغال دي بروبليم ميديكو ليغال بون شوف ولا ما ماشي حاجه تتريكونو مي با اسي امبورطون كوم لي زوتر سبيسياليتي تاع كيما الجينيكو ولا فلانيه ولا تاع تسمع بها برك حنا سي رار ما كاينش بس ما يعني سي فري كو يعني وي اوني سمعوني فاش نقول سمعوني الاخر يعني فاش نقول سمعك باب تاع سرانا سورتو كان خصنا فلاش فيريجي اكسيتيرا مي ليسونسيال تاعو فات اللي تقدر عليه داكور سمع ابري سمع كي تجيك سمع ليكسبيرتيز اكسيتيرا مش حتحاسبك على حاجه ماكش قادر عليها انت داكور. اولا يعني في هذا البوان صدر يعني مثلا لي كومبليكاسيون دو شيريجي دو كاتاراكت سون ديكريت صدر لورك جو بار ان كاتاراكت ها كاباب جو في سا كاباب تصرا لي هذيك كاباب لي كابسيلار كاباب لي سونتي مايو كاباب لاخر نو سي با لاخر ليكساسيون تاع سمع تاع لامبون اكسيتيرا يعني كامل هادو سون دي كومبليكاسيون ديكريت لي صراو نيمبورت كي داكور. دايور يعني لو بون شيريجيان سي با لو شيريجي لي ميسالوش لي كومبليكاسيون c'est le chirurgien qui peut gérer la suite. D'accord, les complications, ils seront n'importe quel film. D'accord. Voilà, sinon, les problèmes médicaux, vraiment, machin. D'accord.
سي رار ما نسمعك حاجه صراحه ما كاين والو. اسكو سي فاسيل دتر ان بروفيسور فيها منو؟ وي جي دي جو فيان دو دير سا وي شويه قلنا باسكو يا ان غراند فويت دي زوفتالمو زوفتالمو في اسمع دي زوفتالمو يعني فير لو بريفي شكون يعني لي بوست في ليتا فيد فيد داكور سما كي تروح لي تيرا كي تروح لي تيرا سما كي تحسب لي زاسيستون لي ميتر اسيستون شويه خلاص داكور باسكو يعني لا بريبار يهربوا يهربوا الكريم يعني شاكا يعني سون لي زونمون اه داكور سمعني لورس كومبار هاد لو كوتي يعني ستابيليتي كوتي رونتابيليتي اتسيتيرا بين البريفيو وليتا كون على خاطر ما عندك سما فريمون يعني دوك اللي راهو قاعد يعني في ليتا سي كيلكان يعني فريمون يعني اللي يعطي الصحة فريمون يعني يعطي الصحة صح صح ماشي ماشي الوغ كيما قلت لك سما مادام كان دي بوست فيد اتسيتيرا سما سي لوجيك كو يعني يعني الابريل سما المينيستر يعني يعني il va ouvrir يعني دي بوست ولا اسي دي بوست يعني كل ماتريز والبروفيسور ايت سي داكور دكتور سعاد زيد يا با دوتر كيسيون très bien il y a une personne qui de écrire je pense sinon on peut clôturer si vous avez pas de questions je m'attends bien sûr on clôture l'oftalmo c'est pas le ahona حسن مزري سنة ولا ولا لا ترني ولا هذا دكتور إيه. alors si vous pouviez nous conseiller d'un tiers which one would you recommend? voilà je viens de dire docteur Anitia ça veut dire pour choisir un tel ou tel tiers deux préférences un petit trois les tiers d'accord trois les tiers tu fais personnalité tu fais matérialité شوفي لونتوراج تاعهم لي سيتا داكور سي كوم سا من الاخر تسمى لو تيران باش تخيري سي كوم سا هذه هي كابابل انت تروح للانتر تيران يعجبك وان لونتر ما يعجبوش انت كابابل انا يكون عندي راه انت ما كنتيني الوغ سي كوم سا وزيد يعني خليتي لا كيسيون تاعك يعني اللي ان بو سما ان بو كوزي يعني دي بروبليم نورمالمون انا فوالا فوالا فهمت سما كابابل كوز دي بروبليم باسكو هذا الفيديو يعني سرا انريجستري ولا سرا ديفيزي ابخي مي كيما قلت دي بريفيرونس يعني صدر يعني انت تروحي اللي تيرها له اي فو فوايي يعني فو فوايي يعني كيما قلت سما لونتوراج دو لا اكزاكت جو بونس كو سافا مزال عندك ان كيستيون جو انا في سو اوفتالمو اش سي في سو اوفتالمو اش سي بون الاوفتالمو اش سي جينيرالمون بارابور زوتر بارابور زوتر تيران لاش سي يعني كوتي شوف كوتي ديفيرسيتي دي باسيون ما عندهمش داكور ماشي يعني كيما لي سي اش لي سي اش جينيرالمون يعني كامل اللي ولايه يبعثوا لهم يعني نيمبورت كاين مالادي سما في الكوتي الميديكال ولا الشيروجيكال سي راس ما تلقاها تلقاها سما هما يعني في فلاش سي ما عندهمش اون غروند ديفيرسيتي دي باثولوجي داكور بار كونتر ثاني عندهم سيرتان بو بوزيتيف علينا مثلا كيما الكوتي ماتيريال الكوتي ماتيريال هاربين بزاف علينا فايتيننا كامل كي بارني كي مصطفى كي باب الواد كي بن شوش داكور كوتي اش سي هاربين علينا في هذا الكوتي الكوتي ماتيريال ما يسوفريش ما عليكش بعدا يتريبارا فاسيمون يعني با كوم لي زوتر با كوم لي زوتر ديالهم داكور هذه هي سينو اون جينيرال كيما قلت لك لا فورماسيون تيوريك رانا نقراو كيف كيف داكور سما شاك فوا عندنا ندير هو كيف بريزونتي Et voilà, et sur le côté pratique, presque la même chose. Kif, kif. Donc, un des collègues, ça veut dire, fait par ni, etc. Ça veut dire, c'est normal, c'est moi qui fais mes personnes, côté chirurgie, ou la côté théorie, etc. La même chose. D'accord. D'ailleurs, ça m'a fait deux points, c'est un résident dépendant. Mais là, c'est mon courroie de fesse. D'ailleurs, سمعنا انا راني هنا في بني مسوس وبثلاثه الاخر ما جي في دي سمعنا خاص ما دي جيست اللي ما داروهمش غير في باب الواد ولا في باري مصطفى بالك ما داروهمش دونك المهم قلت لك سمعني كل واحد وخفاسته في هذه باسكو كوما دي سمع سورتو سورتو فلاش شيريجي لا شيريجي الي ديبوندونت اوزين داكور الي اسم الي ديبوندونت اوزين مش معناتها راك في انتيرا هذاك معناتها سي بون راك سوفيت ومعناتها يعني اسم راح تتعلمي داكور توجور يعني لازم ديك بون فولونتي ou toujours surtout qui m'a dit comme le côté chirurgical il est dépendant aussi voilà
هذه هي ليسونس هذه كي دوكا سون تاردي باسكو كوليك راهو يستنى الوغ جو سو سويت ان تري بون كوراج بون جو سي كو بلي نوكا توما مازال ما فوتوش ريزيدان جو سو سويت ان تري بون كوراج ان شاء الله تجيبو بيان فور لي جون اللي راهم يشوفوا في لا فيديو ابري كونكور يعطيكم الصحة اي فوالا جيسبر كو فوز الي شوازير ان تري بون سبيساليتي اي فوالا هذه هي اذا كان بيناتكم ثاني ديز اكسترن جو سو سويت ثاني ميم توما ان تري بون كوراج يسي دو فير فوتر ميو اي ان شاء الله كامل ديروا شق محمد هاي ليكيب السلام عليكم.